السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جیہڑی ناظرین ویڈیو دسی رہے ہاں، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، حمید آباد چوک۔ ناظرین، حمید آباد چوک وچ گزشتہ ایک ماہ پہلے 20 جنوری سن 2025 وچ ایکسیڈنٹ ہویا سی۔ جیہڑی وین سی ناظرین، اس نی بریک فیل ہوئی گئی سی، اس نی وجہ توں ناظرین ایک مائی سن، انہاں کی ایکسیڈنٹ نی وجہ توں ناظرین انہاں نیاں جیہڑی ٹنگ ٹٹی گئی سی، اس نے حوالے گل بات کرنے آں۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ ہاں، شکر الحمدللہ، اللہ دی بڑی کرم نوازی۔ اچھا جناب، ایہہ گل دسو، جیہڑا حمید آباد چوک جی ایک مہینہ پہلے 20 جنوری جیہڑا ایکسیڈنٹ ہویا سی، او مائی نی تساں کہہ لگنے سن؟ ماڑے گھرے آلی سی۔ بیوی سی؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، ایہہ گل دسو، انہاں ٹنگاں کتنی ٹٹیاں سی؟ دوئے ٹٹی گئی سی، ایک ٹٹی سی؟ دوویں ٹنگاں کوئی چار جگہ تو ٹٹیاں نے۔ اچھا۔ ہڈی وی کٹن گئی ہے پیر دی۔ اچھا، ایہہ گل دسو جناب، جس وین نال لگی سی مائی تساں نی، ایکسیڈنٹ ہویا سی، ہاں جی، ہاں جی۔ انہاں کوئی مالی تساں نی امداد کیتی سی، کوئی کیتی؟ ہاں جی، وقتی انہاں امداد کیتی، انہاں نے ڈاکٹراں کی دتے نے کچھ، پھر اگے تساں کی پتہ ہے، پٹیاں، میڈیسن، دوائیاں دا خرچہ ہے، مزید پھر تساں کی پتہ ہے کہ ہسپتال دے وچ خرچے ودھ تو ودھ ہوندے نے۔ صحیح گل۔ اچھا، ایہہ گل دسو جناب، اس ٹائم مائی کتھے، گھر آ یا کدھر آ؟ اے گھر، وقتی طور تے اتھے ہسپتال نے تے، جی-8 اسلام آباد زمری ہسپتال۔ اچھا، تے سٹل انہاں علاج ہوئی رہیا اس ٹائم؟ ہاں جی، علاج ہو رہیا، پر حالات بہت مندے ہوئے نے، اساں کچھ کر نہیں سکدے، کیونکہ جتنے کچھ ہے سن، اساں بھیناں بھراواں کولوں چک کے لائی گئے ہاں۔ جی۔ مگر ہن حالات بڑے مندے ہو گئے، تے اساں چاہنے ہاں کہ کوئی اے جڑے ویر تکنے آلے نے، دیسی پردیسی نے، اساں دی کچھ ہیلپ کر دین، امداد کر دین، جی۔ تاکہ ساڈی مشکل آسان ہو جائے۔ جی۔ اچھا، ایہہ گل دسو، اس ٹائم جلے او ایکسیڈنٹ ہویا سی، جی، جی۔ انہاں اتھوں چکسواری توڑ میرپور تک کھڑنے تے اگے پچھے سارا مکمل خرچہ انہاں کیتا سی؟ ہاں جی، کیتا ہے، بالکل۔ ماشاءاللہ۔ اچھا، او زیادہ انہاں نا فرض بننا سی۔ تے بے شک۔ مزید ناظرین، میں ایہہ گزارش کرنا ہے، بھائی نی زبانی تو سنی کہ نا آخنے پے، ماڑی جیہڑی بیوی سی اس ٹائم اسلام آباد وچ، پنڈی وچ اتھے زیر علاج آ۔ تے ظاہر ناظرین، سب ہی پتہ ہونا چاہیے، ماہ رمضان مہینہ، صدقہ صدقات جیہڑے فطرانہ سرنا ہوسی، اس غریب بندے سپورٹ کرو۔ بے شک، بے شک۔ تے انہاں نی جیہڑی بیوی ہے، انہاں علاج ہو جائے، اللہ پاک انہاں خصوصی کرم کرسی۔ تے باقی تساں دسو، تساں نی جیہڑی بیوی، انہاں نی تھوڑی ویڈیو می لبھی جاسی؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، اچھا، او ہاسپٹل وچ داخل ہوئے ہیں؟ ہاں جی، ہاسپٹل۔ ٹھیک ہے۔ وچ۔ تے باقی ناظرین، انہاں نا میں نمبر رابطہ لکھی اوڑساں۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنا، اللہ تعالیٰ میکی حق سچ لکھنے بولنے دسنے توفیق۔ میں انشاءاللہ ماڑی جیہڑی ویڈیو سی میں پبلک کرساں اس کی سوشل میڈیا پر، سو رابطہ نمبر نال لکھی اوڑساں۔ کیا ناں تساں نا پورا؟ محمد اسلم۔ محمد اسلم۔ جی۔ تے جیہڑا نمبر تساں نا سی، اس ایزی پیسہ اکاؤنٹ بنتا سی کوئی؟ ہاں جی، ہاں جی، بنتا ہے۔ چلو ناظرین، جیہڑے چکسواری وچ عوام رہنی ہے، انہیں ایہہ گزارش کرنا، اس نے رابطہ کری کے بائی ہینڈ لپڑائی اوڑو، جیہڑے اوورسیز بھین بھائی کوئی بھیجساں اتھوں پیسے، تھوڑے تھوڑے ناظرین، کوئی قطرے قطرے نال دریا بننا ہے، تھوڑے تھوڑے پیسے بھیجی اوڑو، تے اللہ تعالیٰ بڑا کرم خصوصی کرنا انہاں پر۔ تے باقی ہور تساں کوئی میسج دینا چاہنے ہو؟ نہ جی، بس یہی اساں کہہ سکنے ہیں کہ اللہ پاک ماہ رمضان دا مہینہ ہے، تساں نے بچیاں کی حیاتی دے ہر دکھ تو محفوظ رکھے، اساں تھوڑی تھوڑی ہیلپ کر دے تاکہ اساں نا کچھ سوچ جائے۔ بڑی بڑی۔ اچھا، تساں کیا کم کرنے ہو جناب آپ؟ اساں انگوٹھیاں دے کم کرنے، وقتی تساں کی پتہ ٹھپ ہویا، اساں ہسپتال دے چکر لاندے رہنے، کدی ادھر، کدی ادھر، کدی ادھر، کدی ادھر۔ تے تساں اتنا قرضے کوئی پیسے گھندے عوام کولوں، اپنے رشتہ داراں کولوں ادھارے؟ ہاں، تقریباً کوئی 4-5 لاکھ روپیہ لے کے اساں لائی چکے ہیں، تے پھر بھی حالے کم کافی لما ہے، ڈاکٹر حالے بھی چھٹی نہیں دے رہے۔ اللہ پاک کرم کرسی، اللہ پاک مائی صحت دے جی۔ ٹھیک ہے جی، میں ویڈیو بند کری اوڑاں۔ ہاں، بڑے۔ السلام علیکم میرے بھیناں بھراوو، چکسواری میرا ایکسیڈنٹ ہویا، چکسواری چونک وچ ٹویوٹے نال دوویں لتاں میریاں ٹٹ گئیاں اے، تے انہاں نے وی میری ہیلپ کیتی آ، بھیناں بھراواں نے وی کیتی آ، تے کشمیر وچ جواب ہو گیا سی تے پھر اسلام آباد آندا اے۔ تے 30,000 بیڈ دا کرایہ، 20-30 ہزار دیاں روزانہ پٹیاں، ٹیکے، دوائیاں آندیاں نے۔ تے 12-13 لکھ روپے سی او لگ چکا ہے۔ تے جنے پنج میرے بچے نے، چھوٹے چھوٹے میرے بچے نے، تے ہن پیسے دی گنجائش کوئی نہیں۔ ڈڈیال آلے، چکسواری آلے، کالگڑھ آلے، میرپور آلے، سعودیہ، دبئی آلے، سارے میرے بھیناں پردیسی نے، سب پردیسی نے۔ کسے نے میری مدد کرنی ہووے تے اس نمبر تے رابطہ کر لو، کہ جھوٹ فراڈ نہیں، خود میری آپ لتاں تے ویکھ سکدے ہو۔